تك دل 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 تب سے اب تک اب سے کب تک دل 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 تب سے اب تک اب سے کب تک دھڑ دھڑ دل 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 دھڑ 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 دل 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 دھڑ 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 دل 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 تب سے اب تک اب سے کب تک دھڑ دھڑ دل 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 دھڑ دھڑ دل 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 دھک دھک تب سے اب تک اب سے کب تک دھک دھک دل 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 دھک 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 دل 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 دھک دھک دل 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 دھک دھک تب سے اب تک اب سے کب تک دل دل دھک دھک تب سے اب تک اب سے کب تک دھک دھک دل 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 دھک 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 دل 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 دھک دھک دل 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 دھک دھک تب سے اب تک اب سے کب تک dhak dhak dil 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 dhak dhak tab se ab tak ab se kab tak dhak dhak dil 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 dhak dhak tab se ab tak ab se kab tak dil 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 dhak dhak tab se ab tak ab se kab tak dhak dhak dil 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 dhak dhak tab se ab tak ab se kab tak dhak dhak dil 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 dhak dhak tab se ab tak ab se kab tak